اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو، اسان سان گڏ ساٿ ڏيندي نيوز اينڪر پريا. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائنز تي. قانون ۽ انصاف بابت گڏيل پارلياماني ڪميٽي جي اجلاس ۾ ستاويهين آئيني ترميم تي غور، نئين ترميم تحت صدر کي تاحيات ڇوٽ جو معاملو به غور هيٺ آيو. ڪميٽي چيئرمين فاروق ايڇ نائيڪ چيو آهي ته سڀني کي پنهنجي راء ڏيڻ جو حق آهي، فيصلو اڪثريت راء سان ٿيندو. قانون واري وزير اعظم نذير تارڙ چيو آهي ته پارلياماني ڪميٽي 85% ڪم مڪمل ڪري ورتو آهي. M Q M, A N P ۽ B A P جي تجويزن تي به اڃا ڳالهائڻو آهي، اميد آهي ته اڄ ڪم مڪمل ٿي ويندو، بلوچستان جي سيٽن ۾ اضافي تي ڳالهه ٻولهه ٿيڻ گهرجي. وزيراعظم ستاويهين ترميم ۾ ڇوٽ واري شق واپس وٺڻ جي هدايت ڪري ڇڏي. شهباز شريف چيو آهي ته اها ترميمي شق ڪابينا کان منظور ٿيل مسودي ۾ شامل نه هئي، چونڊيل وزيراعظم يقينن قانون ۽ عوام جي عدالت ۾ جوابده آهي. پنهنجي بيان ۾ وزيراعظم وڌيڪ چيو آهي ته ڪجهه ليگي سينيٽرن اها شق سينيٽ جي مسودي ۾ شامل ڪئي، سينيٽرن کي فوري طور تي اها شق واپس وٺڻ جي هدايت ڪري ڇڏي آهي. مخالف ڌر پاران ستاويهين آئيني ترميم خلاف ملڪ گير تحريڪ هلائڻ جو اعلان. محمود خان اچڪزئي، علامه راجا ناصر عباس چيو آهي ته احتجاجي تحريڪ هلائڻ کان سواء ڪو رستو ناهي، ادارن کي مفلوج ڪيو ويو آهي. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته آئيني ترميم اڱاري يا اربع جي ڏينهن قومي اسيمبلي ۾ پيش ڪئي ويندي، اتحادين کي ڪجهه نقطن تي اعتراض ٿي سگهي ٿو جن تي ڳالهيون ٿي سگهن ٿيون. خواجه آصف وڌيڪ چيو آهي ته آئيني ترميم سان صوبن جي خودمختياري متاثر نه ٿيندي، ستاويهين ترميم قومي اسيمبلي مان اڪثريت سان پاس ٿيڻ جي اميد آهي. پاڪستان ۽ ترڪيه پاران علائقي ۽ عالمي معاملن تي تعاون جاري رکڻ تي اتفاق، وزيراعظم شهباز شريف ۽ ترڪ صدر طيب اردگان وچ ۾ باڪو ۾ ملاقات، ملاقات ۾ فيلڊ مارشل سيد عاصم منير ۽ آذربائيجان جو صدر به موجود هئا، ٻطرفن لاڳاپن جو جائزو ورتو وريو، امن کي هٿي وٺرائڻ ۾ گڏيل خواهش جو اظهار. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪ ترڪ دوستي پائيدار لاڳاپن جي عڪاسي آهي. ميرپورخاص ويجهو اسڪول ويندي گم ٿيل شاگردياڻي بيدردي سان قتل، ٻوري بند لاش هٿ، جهلوري واسڻ 10 ورهين جي آمنه ڪنداڻي جو دٻڪا شاخ مان لاش مليو. نياڻي جي والد غلام حيدر گنڊاڻي چيو آهي ته ڌيء 5 ڏينهن اڳ اسڪول پڙهڻ لاء وئي هئي، واپس نه اچڻ تي ٿاڻي تي رپورٽ داخل ڪرائي. ڪنهن سان به ڪا دشمني ناهي، نياڻي کي قتل ڪري ظلم ڪيو ويو آهي. ڪلوئي ويجهو ناري مبينا طور ڦاهو کائي آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ خواجه علاء الدين ۾ 22 ورهين جي ڪويتا ڪولهي جو گهر مان لاش مليو، وارثن موجب ناري گهرو اڻبڻت تان خودڪشي ڪئي آهي. ڪنڌرا ويجهو هٿياربندن جي فائرنگ ۾ نوجوان قتل، 25 ورهين جو نذير احمد ٻرڙو جو زمين مان گوليون لڳل لاش مليو، دوست مٿان قتل جو الزام، پوليس الزام هيٺ آيل جوابدار جي پيء کي گرفتار ڪري ورتو. نواب علي محمد ۾ بدامني خلاف ايس يو پي جي سڏ تي هڙتال ڪئي وئي، شهر جا سمورا ڪاروباري مرڪز بند رهيا، دڪاندارن پاران حمايت اڳواڻن چيو آهي ته شهر ۽ ڀرپاسي ۾ بدامني وڌي وئي آهي، ڦر ٿيل گاڏيون ۽ ٻيو سامان واپس ڪرائي امن بحال ڪرايو وڃي. قومي شاعر علامه اقبال جو اڄ هڪ سئو اٺاويهون جنم ڏهاڙو ملهايو پيو وڃي. لاهور ۽ مزار اقبال تي گارڊن جي تبديليء واري تقريب، نيويء جي دستي ذميواريون سنڀالي ورتيون. جي او سي لاهور علامه اقبال جي مزار تي حاضري ڀري، گارڊن پاران سلامي پيش، صدر آصف علي زرداري پاران شاعر مشرق کي جنم ڏهاڙي تي لفظن جي ڀيٽا پيش.